الزول في الاول. السلام عليكم بونجور تو جيسبر قليكم بياد نوغالا الساقية نظرة في البروشين ادفيرسار لا جياسكا البرج اكو ذيني انا نوك الماتش هاكيني بلي بريسيزيمون عندنا في خلال السؤال اكسانت راسيون اكو الشامبيونا اي بليس هاد نظرة في لي ماتش هايلين لي شهر هاكيني اي يسعون يزمنا يسعون ان امباكت اف لا سويت لا سيزون وكزمنا انت كي نزيد نهضر ليا في الماتش نص فقس نزمر نولي ان اوتر كلوب نزمر نولي ليكيب لاجاس كتروح فيرو نوتر ديمونسيون دونك تصرا كيما تابوني مع لاشين لا بروميير شوز عندني سي كاساكي اتيري لا ريبريز لي زونطرينمون بور ليكيب بروميير باش تبريباري الماتش للبرج ريبريز جو بونس اكومبلي نترجو كان لا كونفيرماسيون نبو الياس كي لا بليسور ليجير نا il est pas blessé n'a souffre un titre pour précaution il match نادن contre l'équipe نابسا ستارز sinon l'équipe اتن او كومبلي نترجو لا كاليفيكاسيون لي تروا جوار سورتو لي تروا نوفيل ريكرو ايديوسان دي شهراغيني فؤاد غانم لاكو علي هارون لاكو سورتو ياسين مدان هذاك شمنت اي بالك نزمرات نولي دي البروشين جورني كونتر البرج الماتش كيني كونتر البرج لا جياسكا البرج لان ثلاثه السؤال الى قد تدنينا في الماتش كيني باسكو لا بروميير شوز ما ناناليزي لي ستاتستيك ليكيب البرج سكوسكي سي لا بير ايكيب دو سي لا بير ايكيب من الشامبيونان الجزائر ديرني كلاسين 5 بوين dernier 5 points après 19 journées 5 points après 19 journées 5 matchs nuls et 14 défaites 14 الخسارات 5 لي ماتش نول لي ماتش نول لكيني الا لو بروميير ماتش الشامبيونات كونتر لا جياسكا 1 نوفمبر 0-0 وإلا الماتش اي لان دي ماتش فار ندد بوين نول سي وهران خمنت انا سي ان اكسيدون ضم قراني تخدموا هراني مسروح البوان لي دانيير مينوت كونتر ليكيب البرج البرج qui est catastrophique surtout la pire défense en championnat c'est 36 buts encaissés 12 buts marqués partir la 7e journée classé Dingora depuis la 7e journée elle est mise la 19e journée Dingora مرة نولي كي قال لي ستاتستيك دناني بلي سي un match عند لا جياسكا نورمالمون تصل 3 بوين دونك ليكيب البرج elle ne produit rien du tout aucune victoire sur 19 matchs وربحنا راه aucun match سكوسكي شامبيونات كو ميم ستاتستيك يكسوها من مليح ونزرا بلي لا جياسكا سي لا بروميير ايكيب ا ليكستيريور دوزيام ديفونس دي انتيك لا جياسكا دوزيام ديفونس اي بروميير ايكيب ا ليكستيريور فاس ا لا بير ديفونس et à la pire équipe à domicile et à la pire équipe des championnats il classement est تنقالو 5 points اي فونس البرج تولي غير مكيره لعبنا في المانتيام ميم سي نزرا باللي خلال لي ماتش ديسدون ود نغلط نظرتورا في شغل سي تا ماتش نداو الى قرا تا با الدروا ليرور مي اثيد نولي بركه زكا واثيد نولي سلا زكا على بروش دو ماتش ايفيدامون ام الماتش ني بلا باس هذه انت تيلي لا بريس هذه لي بريم هذه لي تاك زاك ما داو جاسكا تبض مولوديا ولا شي شد ضران تبض سي ار بي ولا شد ضران تبض ليسما ولا شد ضران سي اس ار بحنتوك مي ما داوز جاس كان زرا بلي يورا توجور لي بريم يورا توجور هكاكي مي سور لو تيران لي ديناميك يا با فوتو اكني فويل الحال وتولي غير ميك لا جاسكا الباس كوتي دا ماتش اميكنا ابري زعما تشوفاني مو زمرن لا غرينطا لا فولونتي لي بروبليم يسعن ديفونسيف لي فاي ديفونسيف لي زيرو ريكس واخذ من وزمان انت توري قلت قولنا الماتش مي quand même comme d'habitude les équipes qui تعاون كونتر لا جياسكا خدمت لانتونسيتي تسي انت دارزن تلعب تسي انت تشوفونت اي نخدم انت راك لي ماتش نظن خدم انت الماتش كيني دونك توجور الفوريستي فيجيلون ميم سي ليكيب كو تربح على اوكان ماتش مي فوريستي فيجيلون باسكو 3 بوين اكا رولونسينت ذي الديبي لا دوزيام بارتي د سيزون et voilà dans deux matchs en retard dans le championnat la défaite en CRB Stade contre l'USMA 1-0 et la victoire 5-1 Migara 5-1 نمولو contre Migara merci de شحال يا غيني surtout après les matchs غيني تولي لي سكور غين تولي 5-0 5-1 6-0 وما نولي ليكيب كاين البرج كلاسين تنقالو 5 points aucune défaite انا في بلي ان شامبيونات 20 كلوب وديتيرنو على لا كومبيتيفيتي ان شامبيونات 20 كلوب ويخدم على لا كومبيتيفيتي فغانا نخدم فغادا تحيو الشامبيونا الا قد تنقص لي زيكيب يا دي زيكيب وساعه انت راه مكون سنتي بريمير ديفيزيون ماشي داك تيري في لا سنت مي النيفو اللي طار فابل اللي طار فابل ساعه لي 7 5 6 بريمير زيكيب خدمت شويه هكاكي مي
ميم في ذاك خصنت مليح دونك ما تهضر لي ديريير زيكيب كو سو سوا البورج مقرا يا بوكو ديكيب سكي كدا يا بوكو ديكيب بلا باس تربح انت ان ماتش بار 4 موا بار 5 موا سي كومبليتمون ما تولد يا دي زيكيب لا سيزون كومبليت بي ديبي سيزون ربح انت الماتش نربح انت ان ماتش دو ماتش quand même il faut se dire il y a un problème de niveau dans مقر مليح والشامبيون 20 كلوب non seulement اديش كان لا ديفيرونس مقر مليح قال لي زيكيب يقلا قنت ديرين تي بريمير ديفيزيون كل زيكيب يقلا قنت ديرين والبروبليم ويسين سي فينانسيرمون لي زيكيب كي ا كوا سا سير هذا الايفنت جو فوا با كيني ما نوض دي 15 جورني د لا فان البورصه تضرب لي تغلي اي اني كارنش تلاجم اكوا سا سير تخلص لي تيست سبيسيال اكوا سا سير يا نوت ساعه وشات تخلص دونك financièrement il y aura un effondrement اللي كلوب باغيني et c'est le résultat d'un championnat 20 كلوب بين ضرب له يسعى ني كونيتات يسعى كل ساس باش يدي تاخذ من شامبيونات 20 كلوب يثمر ثقينات دي جون سعى 20 كلوب ولاش 20 كلوب بروفيسيونال ولا سي ولاش 20 كلوب لان 5 6 كلوب خذ من شامبيونات دي كلوب دوزيام ديفيزيون 10 ما تبغى دوزيام ديفيزيون 77 لي زيكيب او la coupe intercontinentale les qualifications à la coupe du monde ولا شنو لي زيكيب اللي دوزيام ديفيزيون ما توضع السكاده من دوزيام ديفيزيون لا واحد سي كروياب كال اورغانيزاسيون كي واخذ من اي لا ديفيرونس تبان مليح مردنا وثورة في شهر كيني ماي ومردنا وثورة في لا دوزيام بارتي دو سيزون باسكو يرا بوكو دو ماتش غير يسلمس ان شهر كيني هذه لي الديبلاسمون لصفاقس لا ريسبسيون لصفاقس مشيت نهضر في شامبيون 20 كلوب دونك مازال 19 لي ماتش فيزيكمون تولي غير يمشي لي زيكيب تفونت نولي لوروب يمشي لوروب باقي من لا بريباراسيون كلش ويانو ولاش لي ماتش روطار ويانو كلشي تولى في الوقت ونولى لي بروبليم يقلناش تلاجب فيزيكمون لي زيكيب تفونت الريتم ذاك ورنا تولي غير مش ولا جاسكا ساعه شهر مشيت الدنيا ديبي لا فيديو يجي شهر زمر الناس يفدل هذه يفدل الباركور لا سيزون يجي تربح لا جاسكا سوا البوزيتيف soit négatif parce que déjà c'est les deux matchs ني لا كوب دو لا كاف عندها ند باللي مثناكي وذا كيكون الانرجي وما تهدار ديجا وذا كيف كنا بوستانش تلا جوف في لا سيزون هذيك سيرتانمون ساعد الماتش كاين البرج ساعد الماتش كونتر وهران ساعد الماتش كونتر سي ار بي ساعد الماتش كونتر شليف ونتولي بلي سي ار بي ميم انت تان دون اون فاز عندها لي با بيان نتولي بلي الشامبيونات البان انت كتربح لا كوب دافريكا de la Ligue des Champions même nous contre une équipe très difficile donc ça va être compliqué même nous donc il faut en profiter un maximum et ramener un maximum de points surtout les équipes comme Chlef et Waharan parce que ça va être un concurrent direct les premières places le Borj déjà le premier match déjà contre le Borj et après aller au CRB je pense c'est l'état de forme actuel dans la GSK c'est l'état de forme actuel dans le CRB c'est le huis clos سخيلا الشغال les joueurs يكشمن dans un groupe يكشمن dans une dynamique le match il 20 août pour la première fois depuis très longtemps la GSK ساعة les chances c'est تربح 20 août je le pense carrément parce que CRB ولا ثن merci depuis شحال ويا كيني l'alchimie ساعني l'effectif ça ne fonctionne plus système شنو كيفنا فيه joueurs c'est Sayoud donc ما سايود passe à côté le CRB passe à côté et on l'a vu اشحال فردان au début de saison oui mais après il y aura une continuité de résultats اللي كاين بلي وجمعنا راه طفنا الريتم ني et après le départ l'entraîneur même نوثني voilà même نوثني استخر l'entraîneur نسن donc c'était un شهر كاع يسعو مليح l'importance وما نولي بلا قلاغي ماي مازال 19 لي ماتش وزغار من المراكش في الشامبيونات تاكي تمزوالوت باش تولي غير ما يكفو شامبيونا وما ثوالي ديك الساعه دي ماتش كوب دافريك سي تادير ما مكشيني زعما لو ماتش كي سي ار بي جاسكا فاتو روبورتي دونك زعما الماتش دي مولو ديال جاسكا فاتو روبورتي لم سي او جاسكا فاتو روبورتي دونك كتصاوب عندك دي ماتش روبورتي ابي زعما الشهر تلافض شاك 3 جور تلافض شاك 2 جور 3 جور تلافض ان ماتش بوندون 2 موا Voilà, c'est pour ça qu'il faut toujours en profiter des situations mais les matchs les matchs sur un meilleur le déplacement à Sfax et la réception à Sfax il a quand lave un match de championnat de l'Est il a quand lave un match de championnat de l'Est voilà il faut qu'on le joue pour continuer dans la même dynamique ou باش تلافل le maximum de joueurs ولا بلا باس كش من 2 joueurs ولعبنا
ils ont proposé quelque chose après وانا دي تيتولار ثورا فوالا خاطرك بلوس خدام لي جوار بلوس لي جوار تلعبن بلوس ليفيكتيف فين كيتلارجي اي بلوس ما تساعد دي بليسي ديجا تساعد ان جوار كي بري ا جوي بري ا دي ريبوندي بريزون دونك تخدمت مي ما تلعب كاس لو ميم ايفيكتيف ديجا تصاود دي بليسي لي جوار هذايون تصاود على لي ريزولطا مي ما يبليسيك جوار تشمل جوار ونلعب راه بوندون 2 3 موا اي دونك على فان وين يفا با يطر ويدي تاوي راه ودي خدمه راه روندمون يدي خدموا لنا ليكيب البرج ليكيب البرج ديبي دي سيزون ليكيب نيك من 0-0 كونتر لا جياسكا ماشي ليكيب كينتورا اي سي وقتني لا تزيري بلال كونتر لا جياسكا نزرا بلي توجور يسعى دي تروك يخدم لا بريسيون تغلق كل حاجه تغلق كل حاجه من ربحتي دي 20 اوت سنهت كونتر نات دونك سي اون سيزون فريمون صغار ثلاثه لي شامبيون يقدر نقول الشامبيون. Et depuis le départ de Ziribéal, ça part vraiment dans tous les sens. L'équipe dans le board, je lâche le 16. Donc, Zmera, c'est analyse tactiquement, le système de jeu de Slaven qui est presque le même tout le temps, c'est le 4-5-1. Mais les failles défensives, ils sont de nous Flassent Azka. Mais il va de nous Flassent Azka. Et comme tu as dit, قمت دي لهنا ثاني ميرثن وين وصح الفضل.